اڄ موسم ہے تیݙیں یادیں دا، میکوں بھاندا پئے اڄ ہوویں ہا۔ ہے یار ہوا اڄ جھمریں وچ، جھڑ ڳاندا پئے اڄ ہوویں ہا۔ ترم چھت پووے متاں پلکیں دی، ݙر کھاندا پئے اڄ ہوویں ہا۔ میݙے شہر اچ زخمی مونجھیں دا، مینہ آندا پئے اڄ ہوویں ہا۔ کوئی فوٹو پٹ جیکوں شام فجر، اساں ݙیکھ تے مونجھ لہیسوں پئے۔ مجبوری ہے ٻہوں دور ہیسے، اساں فوٹو نال الیسوں پئے۔ تیݙی مونجھ ستیسی جئیں ویلے، چا فوٹو دل وندلیسوں پئے۔ اساں فاخر روز محبتیں وچ، چم چم کے ہاں نال لیسوں پئے۔ تیݙی صورت وی خوبصورت ہے، زندگی دی عجیب مورت ہے۔ تیکوں جے میݙی کئی ضرورت نئیں، میکوں جیوݨ دی کیا ضرورت ہے۔